السلام علیکم۔ اڄ میں گھن آیا تہاݙے کیتے ہک خوبصورت، بہترین، سوہݨی گاݙی۔ کیڑھی؟ یارس۔ یارس 2011 ماڈل، صاف ستھرا، بہترین، ان ٹچ گاݙی، بالکل جینوئن رنگ دے وچ کھڑے۔ میں وی گاݙی دی ایہا کریندا پیاں، تساں آکھسو ایویں کیڑھے کم کنے کتھاں لڳ ڳئے۔ اے ایویں چا سمجھو تساں گاݙی جیت سڳدے ہو، میں تہاکوں اڄ آفر ݙیندا پیاں، ونڄو۔ پہلی ڳالھ تے اے ہے، جے میݙا اے ویڈیو ڳیا 1 ملین ویوز دے اتے، تاں 1 ملین ویوز دے اتے ڳیا تاں ایں گاݙی دی میں آپ قرعہ اندازی کریساں، تہاݙے نال وعدہ ہے یوٹیوب دے وچ 1 ملین تے۔ اگر جے 1 ملین کنے گھٹ کھڑا تاں ولا اے گاݙی اے وکاؤ وکدی پئی۔ ایویں عمر؟ عمر، اے گاݙی میکوں اے ݙسا، ایندا کجھ ادا، پہلی ڳالھ سب توں اے وے، ایندے گیٹ ہن وے مینول شیشے، ݙیہدے پیو؟ تے گیئر ایندا ہی وے آٹومیٹک، آٹومیٹک گیئر ہے بالکل۔ اوں کنے علاوہ ایئر کنڈیشن ورکنگ وچ چلدا پئے۔ زبردست۔ اے سی چلدی پئی ہے، چلی ہوئی ٹوٹل کتنا کلومیٹر ہے تقریباً؟ 1.5 لکھ، 1.5 لکھ۔ 1.5 لکھ؟ ہاں۔ 1.5 لکھ کلومیٹر چلی ہوئی ہے گاݙی میٹر دے وچ، کیونکہ ہݨ تاں بند ہے، میٹر نہیں چیک تھیندا۔ باقی گیٹیں دے تساں اے ݙیکھ سڳدے ہو، بارڈر کونے جیڑھے ہن بالکل صاف ستھرے۔ اتھاں جو آندے پئے ٹیپ سلوشن لائی پئے تاکہ پیریں دے نشان نہ لڳن۔ ایویں چا سمجھو مکھی اتے نہیں ٻہݨ ݙیندا جوان، گاݙی دے اتے صاف ستھرا رکھی پئے کوں۔ باقی ماشاءاللہ چارے نویں پویے کھڑا۔ ٹائر ہی نویں پویے کھڑا۔ ایندی قیمت ہی سݨ کے ویسو، ٻاہل نہ کرائے، کیونکہ پاݨی دے مُل نال تہاکوں ملسی گاݙی۔ کیونکہ جوان ویندا پئے پاکستان، آہدے میں اینکوں ہر حال وچ وچینداں، میکوں ضرورت ہن پیسے، میں ویندا پیاں چھٹی تے پاکستان۔ چلو میں کہ میں ہک ٹرائی مار ݙینداں، متاں میݙے کنے وک آوے۔ تے ݙیہدے پیو۔ صاف ستھرا ماشاءاللہ، گاݙی وچ وی صاف ستھری ہے۔ تے باقی اے ڈور وی مینول، باقی ڈوریں دے بارڈر تساں ایݙے پاسے چیک کیتن۔ تے تہاکوں میں ایندے ٹائریں دی اگر کنڈیشن ݙکھلاواں، ٹائر وی ٹھیک ہن، صاف ستھرے ہن، چنڳے ٹائر ہن۔ تے بیک کیا گاݙی دے وچ ڈیفیکٹ کیا ہے، کوئی فالٹ جیڑھی کجھ ہے، اے وی تہاکوں میں ایندے اونر کنے پچھوا ݙینداں کہ ایݙو ایٻا پاسا ہی ݙیہدے پیو، صاف ستھرا بالکل، کوئی وی مسئلہ کائنی۔ اے وی گیٹ مینول ہے، ݙیہدے پیو شیشہ۔ تے ایٻا اڳلا گیٹ تہاکوں ݙکھلیندا پیاں، کیونکہ اتھاں دھکاں شکاں ہوندن، زنگال شنگال لڳا ہویا ہوندے، اوں چیز کنے تساں اینکوں ݙیکھ سڳدے ہو، بالکل صاف ستھرا۔ اتھاں جوان ولا ٹیپ سلوشن لائی پئے تاکہ کوئی ٻہے جو صحیح نشانات نہ پوون۔ اے جیویں پاکستانی اساں سنبھال کے گاݙیاں کوں رکھیندے ہیں، بالکل جوان اونویں سنبھال کے رکھی پئے۔ ݙیہدے پیو اینکوں۔ باقی رہ ڳئی اڳلی ڳالھ، تہاکوں میں ایندا انجن ہی چیک کروا ݙینداں۔ وے عمر، ہاں۔ انجن گیئر کیویں ہے ایندا؟ زبردست ہے۔ زبردست ہے، بالکل کلیئر ہے۔ بالکل۔ بالکل۔ اچھا، بونٹ کھول ہاں۔ یارس ویسے ٻہوں پیاری گاݙی ہوندی ہے، تہاکوں پتہ ہے یارس دا، کیونکہ وے کتھاں اسی لوہا جھلݨ والا؟ پرتے آ ہاں۔ انجن دا ݙیہدے پیو، مزید وی تہاکوں میں ایندا کتھاں ہے سیخ؟ سیخ کائنی سی۔ پہلی خامی گاݙی دے وچ اے نکتے، بونٹ کوں جھلݨ والا سیخ کائنی گاݙی دے وچ، اے تہاݙے ذہن وچ ہووے پیا۔ انجن دا ساؤنڈ یا انجن the condition اے ہی وے ݙیہدے پیو۔ ساؤنڈ وی ݙیہدے پیو، سݨدے پیو۔ پیارا ساؤنڈ ہے، لیکن ہاں ٹھیک ہے ساؤنڈ۔ بیٹری، باقی ایندا سارا کجھ ہے، کمپیوٹر وغیرہ ہر چیز ٹھیک ہی سی۔ زبردست۔ بالکل۔ فحص، تامین، سب چیز ٹھیک۔ فحص وی سی پیا۔ فحص، تامین۔ فحص، تامین۔ فحص، تامین، یعنی کہ فحص آہدن وے پاسنگ کوں اتھاں۔ اے سٹیکر لڳا کھڑے وے فحص دا، ݙیہدے پیو، اتے لکھیا ہی پیا ہوسی فحص الفنی الدوری، یعنی فحص فنی، ایندی پوری ایویں چا سمجھو پاسنگ دا نظام اوکے۔ باقی رہ ڳئی ٻی ڳالھ، ذرا ہک ریورس گیئر لا پچھوں نے۔ گاݙی دی موونگ ہی ݙیہدے پیو تساں، چلدی پئی ہے۔ اڳوں آ۔ ساؤنڈ کنے جوان سنڄڑیندے پئے ہوسو۔ باقی صرف اور صرف اگر گاݙی کوں میں کشے کیتا ہی ہے سرچ، تے میکوں ایہا لڳے ایں پاسے آلا ایہو صدم تے تھئی ڈینٹ ہے، کیونکہ اے آ ویندن چھوٹے موٹے ڈینٹاں، اتنا ہوندے، ایندا مسئلہ کائے نہیں ہوندا۔ تے اے گاݙی ہیوے 2011 ماڈل یارس، گیئر آٹومیٹک، شیشے مینول۔ باقی جوان کنے ریٹ پچھدے ہیں، خوبصورت ترین ریٹ۔ وے ریٹ ݙیوݨ والے دی ڳالھ کر، جیڑھی ریٹ ہووے اوں ریٹ دی ڳالھ کر۔ ہاں بالکل، جیڑھے ریٹ تے ݙیویں، کوئی کسٹمر دے نال رابطہ ہی کرے تاکہ او گھن سڳے، او ریٹ لا۔ اے اینجھا ریٹ نہ پا جو فون کرن تیݙو آخری ریٹ ہووے، سݨن، گھنݨ چاہے تے کوئی فون کرے، کوئی نہ گھنݨ چاہے تے فون نہ کرے۔ آخری ڳالھ ایہا ہے ادو، ایں کہ گھٹ اساں نہ گھدی ودے ہیں، نہ ݙیندے ہیں۔ الحمدللہ گاݙی بالکل فکس ہے، کوئی ڈیفیکٹ الحمدللہ کوئی نہیں، اللہ دا شکر ہے۔ جی ہاں۔ اتنی چلی کوئی نہیں پئی، اپݨے رنگ اچ کھڑی ہے۔ صدام صرف وہ تھوڑا جیہا وہ تھیا پئے، ٻیا بالکل اڳلا صدام بالکل ماشاءاللہ اپݨے رنگ اچ کھڑی ہے۔ فائنل۔ اچھا، قیمت کتنا پینا پئی قیمت؟ فائنل قیمت انشاءاللہ تساں بھراواں وچوں 22,000 روپے دی ہے۔ 22,000؟ ہاں۔ 22,000 روپے کائن وے، 22,000 سعودی ریال ہن وے۔ گاݙی وی سعودی عرب وچ کھڑی وے، متݨ پاکستان سمجھو۔ ہاں۔ میں جو تہاکوں پہلی پہلی ڳالھ کر ڳیا 1 ملین آلی، ادا 1 ملین دے اتے میکوں ملسی، مثلاً مثال دے طور تے 100، 150 ڈالر۔ میں ہݨ 22,000 مطلب 16 لکھ روپے دی گاݙی تے میں نہیں قرعہ اندازی کر سڳدا، تساں ہی سیاݨے ہیوے۔ کوئی گھنݨ والا جوان ہووے تے رابطہ کرو، 22,000 ریال۔ باقی فون نمبر میں مینشن کر چھوڑیساں بھرا دا، ایں جوان دا۔ انشاءاللہ جیڑھا جوان چاہو ایندے نال رابطہ کرو، باقی گھنݨ والا جوان صرف رابطہ کرو، باقی چس چاوݨ دے خاطر فائدہ کوئی نہیں، کیونکہ ایں جوان آہدے میں چھٹی مریندا، میکوں گاݙی ویچݨی ہے۔ چلو میں کہ میں اڳے فیس بک دے اتے وی ایڈ لائے ایں گاݙی دا، مگر ہݨ ولا یوٹیوب دے اتے ایڈ لیندے پئے ہیں، کیونکہ امید ہے انشاءاللہ چنڳی قیمت وچ وک ویسی۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو۔ تے ساݙی ویڈیو کوں لائک چا کرو، شیئر چا کرو، کمنٹ وی نال کر چھوڑو۔ اپݨی قیمت۔ میں ماشاءاللہ کوئی آواز، بالکل ایویں ٻیٹھے جیویں کمرے جیویں۔ نہیں، گاݙی ویسے تے ٹھیک ہے، پچھے 22,000 ریال پیسے نہیں پتر۔ گاݙی ہے الحمدللہ۔ ہاں، گاݙی ہے تے پیسے وی ہن، ہر چیز ہے بابا۔ ادا اے گاݙی وے لک سائیڈ کنے تساں ݙیکھ گھدا ایندی۔ دروازہ لٹا میں ویندی۔ کیݙے ویندی؟ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو، اللہ نگہبان، اللہ حافظ۔